دین نبی توں، اے گردن کٹائی دین نبی توں، اے گردن کٹائی، اے سارے ݙسا ݙا، اے سارے ݙسا ݙا، حکم دا علی دا، پڑھدا قصیدہ۔ نعرۂ تکبیر، شان سیدنا صدیق اکبر، صداقت صدیق اکبر، عدالت فاروق اعظم، سخاوت عثمان، شجاعت حیدر کرار، نعرۂ تکبیر۔ میرا بھرا، چلدیاں چلدیاں، ہولے ہولے ہولے، پیر بھریندیاں بھریندیاں، اے بیوہ مائی، میرے محمد دی امی، عبداللہ مرحوم دی، عبداللہ، عبداللہ، سیدنا سردار عبداللہ میرے محمد دا والد گرامی، جناب منو دی قبر تے ہک قافلہ ویندا پیا ہے، ادھ اچ محمد کریم ہن، تے جناب من ہک پاسوں مائی سیدہ آمنہ بی بی ہے، تے جناب من ٻئے پاسوں سیدہ حضرت ام ایمن ہے۔ اوئے چلدیاں چلدیاں جیڑھے ویلے ابوا دے مقام تے پہنچے نا، تے جناب عبداللہ دی قبر مبارک آئی ہے، تے جناب من بی بی نے کیا آکھیا ہے؟ آکھے سی، اوئے میݙا سرتاج عبداللہ، او میݙا سرتاج عبداللہ، او میݙا گھر والا عبداللہ۔ ڈیرے والو، اللہ واسطے ذرا توجہ کرائے۔ اوئے مسلمانو، درد دل بیان پیا کرینا۔ تے میرے محمد امی دو ݙیکھدن، امی دے ہنجواں دی طرف ݙیہدن۔ ایݙوں عبداللہ اپݨے ابے دی قبر والے پاسے ݙیہدن۔ تے کیا آہدی ہے مائی آمنہ؟ آہدی ہے، عبداللہ، تیں تاں آکھیا ہا میں چیزاں انیساں، میں تحفے انیساں، میں جوڑے انیساں، میں اپݨے ٻچے واسطے سامان انیساں۔ او عبداللہ، توں تاں آکھ ڳیا ہاویں، جݙاں ݙاچیاں دیاں قطاراں نظر آئن، جݙاں ݙاچیاں دے ڳل اچ وڄدیاں ہویاں ٹلیاں دیاں آوازاں آون، ٻاہر نکل آویں تے میرے کولوں ہدیے وصول کریں، میرے کولوں چیزاں وصول کریں۔ جناب آمنہ رم جھم روندی پئی ہے تے میرے محمد دے اکھیں توں وی پاݨی نکل آئے، میرے محمد دے اکھیں توں وی ہنجوں نکل آئے۔ سݨو، ہک لفظ آکھیا ہے، جناب من اولاد والے ٻیٹھے ہو، او شالا خدا کہیں دا مان نہ تروڑے، شالا کہیں دی سہاڳ نہ اجڑے، او شالا کہیں دا گھر نہ اجڑے۔ او جناب من، ہاں، ہاں، آکھݨ لڳی، عبداللہ، جے خدا تیرے تک میری آواز پڄیندا پیا ہے، ذرا ٻاہر تاں نکل آ، ذرا ٻاہر نکل آ، ذرا قبر توں نکل آ۔ اوئے جا ٻچہ آیا کھڑائی، اے پتر آیا کھڑائی، مینوں نہ ݙیکھیں تاں نہ ݙیکھ، پر محمد آیا کھڑائی، دلبر آیا کھڑائی، چن توں سوہݨا آیا کھڑائی، والضحیٰ دے چہرے والا آیا کھڑائی، سوہݨے زلفیں والا آیا کھڑائی، محمد کریم آیا کھڑائی۔ ایہو ڳالھ آکھی سی، بے ہوش تھی کے ڈھٹھی ہے۔ تے جناب من، میݙا اپݨا تخیل آہدا ہے، جناب من، ایویں ہنجوں وہندیاں پیاں، سانس اکھڑ ڳیا ہے۔ اوئے بی بی آمنہ روندی پئی ہے تے محمد کریم دے ہنجوں نکلدیاں پیاں۔ تے میرے محبوب دی امی ایویں ہتھ مبارک کھولن، آ وے میݙا دلبرا، آ وے میݙا مکھݨا، آ وے میݙا محمد آ۔ میں امی دے ہاں نال تاں لڳ ونڄ، میں امی دے ہاں نال لڳ ونڄ۔ جیڑھے ویلے محمد امی دے ہاں نال لڳا ہے، سبحان اللہ۔ میں صدقے تھیواں محبوب، تیری یتیمی وی عجیب ہے، تیرے ݙکھ وی عجیب ہن، میرا محبوبا، تیرے ہنجوں وی عجیب ہن، ہاں، تیریاں منزلاں وی عجیب ہن، تیری سیرت وی عجیب ہے، تیری صورت وی عجیب ہے، تیری سیرت وی عجیب ہے، توں وی نرالا ہے، تیرے ہنجوں وی نرالا ہن، تیری شان وی نرالا ہے، تیری یتیمی وی نرالا ہے، تیری نبوت وی نرالا ہے، تیری چال وی نرالا ہے، تیری ڈھال وی نرالا ہے، تیرا ٻہݨ وی نرالا ہے، تیرا اٹھݨ وی نرالا ہے، تیرا پیوݨ وی نرالا ہے، تیرا کھاوݨ وی نرالا ہے، تیری ہجرت وی نرالا ہے، تیرا بدر اچ ونڄݨ وی نرالا ہے، احد اچ ونڄݨ وی نرالا ہے۔ توں فرش تے ہیں تاں تیرا ٹرݨ وی نرالا ہے، تیرا عرش تے ونڄݨ وی نرالا ہے۔ زور دا، زور دا، اچی اچی سبحان اللہ۔ جناب من خطیب نہیں، میرے دوستا، محمد دا غلام بݨ کے ٻیٹھا ٻولیندا، میرے محبوب دے اکھاں توں ہنجوں نکل، امی، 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 آواز آئی ہے، اوئے میرا مٹھا محمد کریم آ، کل ابا ٹر ڳیا ہئی، اڄ امی ونڄݨ آلی ہے، امی کوں نہ سݙ، میں خدا کوں سݙ، ہر جاہ تے میں تیرے نال ہاں، ہر جاہ تے میں تیرے نال ہاں۔ فرمایا، توں میݙا، میں تیرا، توں میݙا منگݨ آلا، میں ݙیوݨ آلا، توں رووݨ آلا، میں رہاوݨ آلا، توں جھولیاں اݙݨ آلا، میں رحمت نال بھرݨ آلا، توں دعائیں کرݨ آلا، میں قبول کرݨ آلا، توں رووݨ آلا، میں تیرے ہنجواں دا مل پاوݨ آلا۔ نعرہ